كما يوعدكم خبركم تخطاتلتين لومي ربع 13 طري فرق معلتن فرعال سدالو زينا ومسنادون في المالنا نمكتالكم بخبر زعدم بيتروس منكسي أرس زينا مالي أبزباتات ما كلندون بستقبل مرمراتات 4 زيقاتات كورونا فيروس كافة ترقاقيتهم مستر عيون محبرة ودهنة بالعلي 4 مليون نعفات وخدامات سنكولان مقولون زالي سدرابيتات التايسون عبد كوما هوسبيتال عدز تجمر أقول حكمنا سني مسترو كم سفاتر لهم نبرت قليتهم عبد زوا مبرق أفريقيا توسخ حرقة ورار إسلام بتا أنتتيكم زرت قليتهم من قسم ماليزيا نازاي رزمت زلة لبدا كوفيد 19 بسفاتر وسقات وتصنع إيوان حلقة دنقاقة أو جون يا رب عبرت عبد المعبال زفرة وتكنولوجي حدش استراتيجي حنسس مخانو أفريقيا أب موشب معكلات زوباتات معكلن دوبن تمال 10 تخلطات الريب استقبرنا إلى لابراتور مرمراتات 4 زيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيتون كاب زيوم 10 كاب موشب معكل أسمرا زوا معكل شوعات كاب موشب معكل دواروا 10 دما كاب موشب معكل مندفرة بتغلال 10 شوعات كاب زوا دوبيم زي كم دين نقول شمونتا عبد زوا معكل 223 دما عبد زوا دوب بتغلال 230 حدن أبو هوسبيتالات تعاقيهم زاد لك نكنك جبار لهم تصنع زيقاتات حاوية من الناب بيتهم تفعليهم بس مسألة تغلال قدر بكورونا فيروس تلف زيقاتات كسب تمالي شحن حمشت 296 بتسيه له 934 كابزيوم حاوي مستفانو شدشت بموت استفاليو 656 دما جنا أبو هوسبيتالات تعاقيهم زركوبيوم منسترت عنا 10 تغلطات الري كلتا شان إسران حدن منستر عيون محبرة ودحنة بالعلي 4 مليون نعفة زختامات سنكولان قلعون زاليا سدرابيتات التايسون بنفس ساعتين زادالو تصبصب دانايت قبري هو كتقربايا منستر عيون محبرة ودحنة أبكل تشحن إسران بهاجر درجة ب4.2 مليون نعفة نزختامات سنكولان قلعون زاليا سدرابيتات كم زمرزو بتقريت نقص نقدي حرشان كالن كم زد عيسى عبتي منسترك إلى دحنة قلعون سدرابيتن آتيونا سارعيا مس إيرينا بزكايدو على محتت حبيروم جنفر دحنة قلعن سدرابيتن كلتا وي حدا كابول الدوم نزمت وماما مس عليتي نزنبرو قلعو سنكولان قلعو نزاليا سدرابيتات كمون صقومات دك انستيو نزم محادر ان سدرابيتات اتو كروهيبو كم سرح زت قساتو يوناس ابز حلف عمت لعل حدا شح قلعو نزاليا لعل 400 سدرابيتات بزا اقباب كم زت عيسى اتوم لعلي 75 مئتاويت كابኦም دما درو منጭ قطباو اتوت بموحس من نبابرኦም كم اتمحيشه قليصوم ابز حلفه عمت بدمرو 419 سدرابيتات سدرابيت كله خلون 419 سدرابيتات ابزخ تقصت صحنا سنكولان قلو زاليا زختامات قلو زاليا بدو كونستيو زما حضرا سدرابيتات 419 يعني تتايسن زي ب قول اخر خلو خندي قلعو زترنفات لهم استاشحين 700 قلعو زترنفات سدرابيتات تستقبل لهم وصايتا دما 4.2 مليون وصاب مغبر كلن تتايسن ابتناي مطياس مسرح زات واسدرابيتات بكوميتاتات زتمميا اين زبلات يوناس اتزغبرلن دغف نحوارو منጭ اتاو زوحسن كاب تصباينت حراز غبرن خون سلازغبا اقديمو مصنعت كم زكايدلو انصيروم تن سدرابيتات ب نمماين ويبن ناتن قدامነት مسرح بكوميتات استحازالو بمحدار منستر عيون محبرة ودهنة حمادة منستر حرشة استفعل منسترات زملكتن ساتفو كوميتا هالديو تا كوميتا مميا ناي صقوم مميا قدامنتي با كم استعيسات كبير مالتي جنفر دحنة قلعن سدرابيتن بزيكاتين زختاماتن صقومات سدرابيتاتن زقبرو ناي مطياس مدب نفس وقفهم ورحاوي 600 أفاز خفلو لعلي 800 مس HIV زنبرو قلعون كم زنابي زتقسات يوناس أبكل تشحن عيسان نزع الامازي بتقلالا 3.2 مليون أفا وصايتات كم اتقبران تصيروم
ኣብ መወዳእታ ዘኽታማት ቆልዑ ብዘይካቲ ንመነባብሮኦም ዘድልዮም ሓገዝ መሰረታዊ ናይ መንነት ሕቶኦም ክምለስ ስለ ዘለዎ ምስ ናይ ቀረባ ቤተሰቦም ተጸንቢሮም ክነብሩስ ከም ዝግባእ ዘዘኻኸራ ዮናስ ስድራ ቤታት ነዚ ንምትግባር ሕልናዊ ግዴታ ከም ዘለዎን ክፈልጣ ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ድማ ዝግብእን ሓገዝ ከም ዝገብረለን ኣነጺሩ ምዝኽትምና ተኣሳሲሩ ክበሃል ዝኽእል ዝኾነ ሰብ ዝብላዕ ስተጥራሕ ዘይኮነ እቲ ቀንዲ ዘድልዮ ናይ መንነት ሕቶ ኣገዳሲ ዝኸውን ስለዚ ኣብቲ ሕብረተሰብ ዝኽትምና ከጋጥም ከሎ ስድራ ቤታት ክሞቱ ከሎ ቆልዑ ብዘይ ኣላያ ክተርፉ ከሎ ዝሕብሕብ ስድራ ቤት ክኾን ኣሎ ሓላፍነት ክወዘሉ ይኽእል ኣሎ ሓወቦ ሓትኖ እሞ ዝተፈላለየ ዝምና ዘለዎ ወላ ርሕቕ ዝበለ ዝምና ዘለዎ ሓላፍነት ወሲዱ ክሕዞም ክኽእል ኣለዎ ምስ ዝጽጉሞ ድማ ምስ ምሕዳራት ምርድዳእ ምግባር በዝን ድግፎ መንገዲ ክኸይድ ክኽእል ኣለዎ እምበር ናብ ትካላት ናይ መንግስቲ ቆልዓ ክእልልካ ክትሕዞ ነቲ ቆልዓ ዝርባሕ ኣይኮነን ንመጻኢ ናይቲ ቆልዓ እውን ሓጋዝ ይኮነን ስለዚ እቲ ሕብረተሰብ ነዚ ተረዲዩ ካብ ስድራ ቤቱ ዝውለዱ ዝዘኽተሙ ቆልዑ ክሕግዝ ክኽእል ኣለዎ ኣብ ዞባ ዓንሰባት መሕላለፍቲ ሕማማት ንምቁፅጻር ኣብ ምብራኽ ንቕሓት ዘተኮረ ንጥፈታት ክህየል መዘኻኸሪ ቀሪቡ ወኪል ኤሪና ሃብተ ገርግሽ ተስፋ ማርያም ንዘዳለው ጸብጻብ ዮናስ አብርሃም ከቕርቦ እዩ ኣብ ዞባ ዓንሰባት መሕላለፍቲ ሕማማት ብሓፈሻ ካብ እንስሳታት ናብ ሰብ ዝመሓላለፉ ድማ ብፍላይ ንምቁፅጻር ኣብ ምብራኽ ንቕሓት ዘተኮረ ንጥፈታት ምሕያል መሰረታዊ ምዃኑ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ሓላፊ ኣሃዱ ምክትታል ለበዳዊ ሕማማትን ምሕደራ ሓበሬታ ጥዕናን ኣቶ ጸጋይ ተኸስተ ገሊጾም ዘይበሰለ ስጋ ብምምጋብን ዘይፈልሐ ጸባ ብምስታይን ስዕቦ ሕማማት ብሩሴላ ነፍሪ ቲብን ሓበን ከምውን ብመንከስቲ ኣኽላባት ዝስዕብ ሕማም ዕቡድ ከልቢ ኣፍልጦን ንቕሓትን ክብ ምባል ንምክልኻሎምን ንምቁፅጻሮምን ከም ዝከኣል ዝሓበረ ኣቶ ጸጋይ እዞም ሕማማት ብኣጋም ምክትታል እንተዘይተገይርሎምን እንተዘይተፈዊሶምን ክሳብ ንሞት ዘቃልዑ ሓደገኛታት ምዃኖም ኣነጺሮም ሓደ እዚ ብሩሴላ እዩ ብሩሴሎሲስ ወይ ኣብ እንስሳታት ሕማም ቁላዕ ተባሂሉ ዝጽዋዕ ሕማም ዕቡት ከልቢ ነፍሪ ከምኡውን ማዮሶስ ዝበሃል ከኣኒ እዚ ምርባሕ ናይ ባልዓት ኣብ ማዕናጡ ኣብ ቁርበት ክስተታት ዝርአ ሓቢ ብዘይበሰለ ስጋ ምምጋብ ዝመጽእ ባልዓት ናይ ማዕናጡ ከምኡውን ካልኦት ዓይነት ከዓ ኣለዉ ሕማም ብሩሴላ ኣብ 2008 ብደረጃ ዞባ ንኡስ ዞባ ዓዲ ተከለይዛን ዓድታት ደቀ ምሓረ ደቂ ዘርኡ ዓዲ ተከለይዛን ዋራን ኢራን ኣብ 78 ሰባት ከም ዝተኸስተ ብምጥቃስ ነጸርታ ናይቲ ሕማም ብምፍላጥ ንምቁፅጻሩ ምስ ሚኒስትር ሕርሻ ብሓባር ይስራሕ ከም ዘሎ ሓቢሮም እዞም ሕማማት እዚኣቶም ምስ ሚኒስትር ሕርሻ ብምዃን ካብ እንስሳ ናብ ሰብ ስለ ዝመጽእ ኣብ ሰባት ከም ዝረኺብና ኣለና ኣብ እንስሳ ከዚ ሕማም ዘሎ ዲ ብጭቡጥ ክትሓበሩና ትኽእሉ ዲኹም ከተራግጹልና ትኽእሉ ዲኹም ምስ በልናዮም ክልቴና ተራዳይ ዲና ንሶም ከኣኒ ኣብቶም ዝሓመሙ ዘለዎም ጥሪት ከይዶም ነተን ጥሪቶም ምስ መርመሩወን ልክዕ ሕማም ብሩሴላ ወይ ምቁላዕ ኢሎም ዝጽውዕዎ ንሶም ቶም ቬተሪናሪስ ከረጋግጽ ክኢሉ ማለት እዩ በዚ መሰረት ነቶም ዝሓመሙ ብግቡእ ሓኪምና ውፅኢት ናይቲ ሕማም እውን ገዛ ርእሱ ብመጽናዕቲ ዝተሰነየ ካብ ኣስመራ ዕወት ብምንባሩ እቲ ኩነታት ኣብ ሓድሽ መደብ ናይ ምክትታልን ምውሓድን ምሕካምን ኣቲና ማለት እዩ ብዝግበር ዘሎ ጎስጓሳት ተሪዮቲብን ነፍርን ይንክ እኳ እንተሎ ሕማም ብሩሴላ ግን ወሰኽ የርኢ ስለ ዘሎ ንምክትኡ ዕቱብ ጻዕሪ የድሊ ከም ዘሎ ዝጠቐሰ ኣቶ ጸጋይ ሓረስቶት ኩነታት ጥሪቶም ብዕቱብ ክከታተሉን ብግቡእ ከኽትቡን ተላቢዮም ጸባን ውፅኢት ናይ ጸባን እዩ ዘመሓላልፍ ነቲ ሕማም ምስ ተባህለ እሞ ውፅኢት ናይ ጸባ ርግኦ ኣሎ ብራሕ ኣሎ ጠስሚ ኣሎ ኣጅቦ ኣሎ ዝፈልሐ ከዓ ጠስሚ ኣያውፅን እዩ ዝብል ልምዲ ስለ ዝነበረ ነዚ ባህልን ልምድን እዚ ንኽንቅይር ጽዑቕ ዝኾነ ትምህርትን ጎስጓስን ብምክያድ
تهزبه هجي حدا صبو أفلحو كتقم كإلو زحمة مخا قلتفو أب حكمنا كمص كإلو بزمصو مسرت كا ننسسو زملكت قداي كا أنحنا نمنستر حرشا قصالي تحبريتان هبم سلازي نبرنا بو متن تغوسغواس እንዳጻቀ ስለዚህ ከደ አብዙ ውሽጢ ካብ ከተሽሐን ሸሞንተን ጀምሩ ክሳዕ ሕጂ እንዳጎደለ እኳ ይምጻ አንበሪ ግን የለን ክባል አይካልን ዝጎደለና ነገር ተል ሕጂ ተከታበት ቅጽል ክልከም ዘለዎም ናይ እንስሳታት ብሙለን አግማል ዘለዋ አሓድ ዘለዋ አጣል ዘለዋ አባጊዕ ዘለዋ እንስሳታት ኮታ ኩለን زين كل أنت أتختيبا تتصعد خونه جوس كأنت دا تخايدو نايب حقي تحمام زي قدلو الخونتات يلن أبتنفر منستر حرشا زوبا عن صبا حلافي أهدو حلوات عنا انسساتو ميكائيل تسفا سلاسي بوغانو تعنا انسساتات نمحلاون حمام نمكتعن عمتاوي قدود كتابت كمزا كايد بمقلاص أب زحالف عمت 206 شح كبتي سارة فروماي 6,700 خلابات دما سارة عبود كلبي كم تختبو قليسوم عمتاوي مدى قدود كتابت زكايدالو زخا بحفشاوي خندري أخلنا أبزوانا بتصبو كنتاتي زكايد مسلوطن بصفوف كنتاتي كاين مالتي زغا فلا حجي أبزنا يلو معامت كتابة هاب كبتي زي LSD إنبلو ويكا حمام فروماي في كبتي أبزي بتصعو زخونا قسقاس أبزن شمونت سان زواتاتنا بصفوف زخونا قباب تخايدو كساب 260 شح زخونا كبتي تقتيبان هلوا مالتي كالو بتوساخي زيناي حمام عود كلبي زغا تحدغنياناتو ترايو قصالي اب كلينيكا زكايد سراحات الله እንደገና በተወሳኸውን አብዚ ወፍሪ ምስናይ ቅዱስ ክታበት ክንቀሳቀስ ኮለናኻ እቶም እንደልዮም አኽላባት ምስተን እንስሳታት ከም ጓሶት ኮይኖም ወይካ ከም አገዛዝዮም አገደስት ኮይኖም በቶም ዋናታ ስለዚ ተሓዙ ስለዚ እዚኦም ክተርፉ ስለዘይብሎም ኣብቲ መደብ ቅዱስ ክታበት ክንቀሳቀስ ኮለና ክመጹ ስለዘለዎም ተባሂሉ እዚውን ብጽዑቅ ክታበት ይካየደሎም كساب 6,700 ገለ ዝኾኑ አኽላባት ዝኾኑ ክታበት ተዋሂብሎ ማለት እዩ አቶ ሚካኤል አሞዳታ አብዝዋን ዚ ሰፊሕ ዳህሳስ ሕማማት ይካየድ ከም ዘሎ ህላዊ ሕማም ምስ ዝረጋገጽ ድማ ሓበሬታ ናብ ማእከላይ ቦታ ከም ዝመሓላለፍ ብምብራህ ልዕሊ 2,000 ቅምሶ ደም ከብትን ጠለበጊዕን ናብ ማእከላይ ላቦራቶሪ ከም ተላከ ሓቢሮም ኣብ ኮማ ሆስፒታል ዕድን ዞባ ማእከል ደንካልያ ዝተጀመረ ኣገልግሎት ሕክምና ስኒ ካብ ሃልክን ወጻኢታትን ኣገላጊሉ መስተሮ ከም ዝፈጠረሎም ነበርቲ ገሊፆም ቅድሚ ሕጂ ሕክምና ስኒ ናብ ዓሰብ ክጓዓዙ ይግደዱ ምንባሮም ዝጠቐስቶም ወሃብቲ ርእይቶ እቲ ኣገልግሎት ኣብ ኮማ ሆስፒታል ዕዲ ካብ ዝጅምር ግን ብቐረባ ይጥቀሙ ምህላዎም ኣብርዮም ኣብ ከባቢኦም ዝርከባ ትካላት ጥዕና ዝህቦ ኣገልግሎት እናሰፍሐን እናማዕበለን ብምምፁ ናብ ካልእ ከባቢታት ዝገብሮ ዝነበሩ ጉዕዞ ከም ዝተረፈ ብምሕባር ድማ ሕፅረታትን ምምላእ ካብኦም ዝሕተት ከበርክቶ ከም ዝገብሩ ኣረጋጊፆም ኣብ ኮማ ሆስፒታል ዕዲ ክኢላ ሕክምና ስኒ ነርስ ቶማስ ዕዋ ሚካኤል ኣብ ዝሃቦ ሓበሬታ ሚኒስትሪ ጥዕና ትካላት ጥዕና ብክኢላዊ ዓቕምን መሳርሒታትን ንኽዓብያን ንኽምዕብላን ክገብሮ ብዝፀንሐን ዘሎን ፃዕሪ ህዝቢ ካብ ከባቢኡ ከይረሓቐ ተጠቃሚ ዝተማልአ ኣገልግሎታት ይኸውን ከም ዘሎ ብምግላፅ ኣብቲ ኮማ ሆስፒታል ክወሃብ ጀሚሩ ዘሎ ኣገልግሎት ሕክምና ስኒ መርኣያናቱ ምዃኑ ኣነፂሩ ነበርቲ ንዞባ ማእከል ደንካልያ ጥራይ ዘይኮኑ ካብ ንዞባ ኣርዓታ ዝመፁ ዜጋታት እውን ተጠቀምቲ ናይቲ ኣብ ኮማዊ ሆስፒታል ዕዲ ተጀሚሩ ዘሎ ኣገልግሎት ሕክምና ስኒ ኮይኖም ምህላዎም ብምጥቃስ ድማ ዜጋታት ፅሬት ኣፎምን ኣስናኖምን ክከታተሉን ክዕቀቡን ከምኡውን ጠንቂ ምብልሻው ስኒ ካብ ዝኾኑ ተግባራት ክቁጠቡ ኣዘኻኺሩ ድሕሪ ሓፃር መሰጋገሪ ታህጉራዊ ዜናታት ካብ ሰሜናዊ ኬንያን ደቡባዊ ኢትዮጵያን ዝተበገሰ ሓድሽ ዕስለ ኣንበጣ ናብ ሰፊሕ ክፋል ዞባ ምብራቕ ኣፍሪቃ ብምስጋም ኣብ ሕርሻ እቶት ዕንወት ከይውረደ ኣብ ቁፅፅር ንምእታው ቁልጥፍን ዝተዋሃደን ስጉምቲ ክውሰድ ዓለማዊ ውድብ መግብን ሕርሻን ማለት ፋኦ ፀዊዑ ዛጊት ወራር ዕስለ ኣንበጣ ኣብ 4 ኣውራጃታት ኬንያ ተኸሲቱ ከም ዘሎ ዝሓበረ እቲ ውድብ ኣብ ደቡባዊ ምብራቕን ገማግምን እታ ሃገር እውን ዕስለታት ክብክብታ ይርአ ከም ዘሎ ኣረዲዩ
أتي تخصص زل عسلة كاب كينيا حليفون ناب تنزانيا دوب السودان أوغندا نقصو كساقم لعل تخلو كم زل زجالة أتي أهجرا ودب دروب بشمون تطري أب سمينا ومبرق دا تنزانيا استقال غلام بتا كم زل حبيرون أب كريتاشن إسرانا أب زوا مبرق أفريقيا زتقصت تخططالي ورارات عسلة أنبتا أب لعل حرشا وأوتوت كبيد عنوات كم زورة دز تقصفاو هاجرات زوان نزي حدش سجات مقتا مكتتالن كحيلان قلتفن زتوها هادن سجمتي كوسدان تسويون أب إيرترا أب رابعي ربعي كلتاشن إسران زتقصته كاب جراو تهاجرات ساجمة ورار عسلة بتا بستقايد زتوها هادن نايمن ساجمة هاني سرحات أب أكلن حملاي شفانن زتقاس عنوات كي ورده أب تحت قصر متاوي ذكر منقسم ماليزيا نازايد زمت زلو لبدا كوفيد 19 بزفترو سقات أب زحالف 5 عامتات نفلم أوان هتوصنا أوان حدقات دنقاقة كويج كم زقدرو تقليتون نقص السلطان عبد الله تمالي 10 تخلت تريب بمنقسم هاجر نزقرب ندف مخاطر كوفيد 19 دحر مصداقو اتا أواج كساب مجمار زمت صور حين حاسد صنيعو كقصل مخانا أفليت الله بز مسرت زخونه بوليتيكاوي يخون محبراو نطفتات هاجر ناب كال اوان كم تسغاغره منغست ماليزيا فليتون اب ماليزيا لعلي 241 شح بكورونا فيروس كلوكوفن كلو استاس 600 دما مويتهم زي كمتلن كلو منغست دوب افريقاويت هاجر مالاوي باسكاف درجه زايدو نزلو لبدا كوفيد 19 نمقصار تمال 10 تخلت طري هوتصنا اوان حدغا دنغاغا اويجون بريزيدنت لازاروس تشاكويرا أب زهاب مجلسي منستر موقعزيان منستر وشتاو قداياتن بتي فيروس تلقيفهم هيواتهم كم ساعنو بمتكاس اتي لبدا أب زوانزي أب زلعال درجة عنوات بتيحو كم زركب أفليتون بزيك زي حيالو أبالات كابينن أكايت منقستاوين تكالاتن بكوفيد 19 تلقيفهم أب تكالات عناك عقيوم كم زلو منقست مالاوي قليت الله أب تاقر تقلال بكورونا فيروس ناي صلح سبات قطري دعلي تشعات تشيح كقون كله كل 235 دما مويتهم أب مالاوي كاب استمزجب ملكفتي كوفيد 19 اتي 30 ميتاوي تاب زحالفه كلتا سامنتات استمزجب مقانيم صبصبت عنا زحبرون زي خبركم تحتاتلتي زينا وشتنا وصانا بستزازيم اللهم استرفوا مدواتنا سلام